راجے ہاترا آئی ءِ دود چنچو ارزشت داراں، چنچو مانا داراں۔ منتوار اوں۔ چہ درستاں پیش بساک ءِ ذمہ داریں دوستانی لک منت۔ اول پریشیا کہ آہاں دود ربیدگی روچ داشتہ۔ دومی پمیشیا کہ آہاں نوک آؤکیں کراچی یونیورسٹی ءَ و دگہ تعلیمی ادارہاں نوک آؤکیں ورناہانا وش آہتی امبازے ٹہینتگ کہ آہانا احساس اجنبیت یا کستے دوری و گستائی احساس مہ بی۔ و سہمی پریشیا کہ شما یک کاروانے کہ جنزتا چہ مرچیا چہ 50، 60 سالا ساری کیچ ورنا گل ءِ نام ءِ سرا، ورنا وانندہ گل ءِ نام ءِ سرا، بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن ءِ نام ءِ سرا کہ آ درستانی مول ءُ مراد ہمے بوتگ کہ اسٹوڈنٹس آناں ایجوکیشنل انسٹیٹیوشنز آنی توکا وشات کنگ، آہانی مشکلاناں کم کنگ، اگاں کم نہ باں بلے ہم کوپگ بوگ گڑاہاں گوں، و آہانا یک قومی، راجی و وطن دوستی ءِ سنچے دیگ۔ و باز وشی بی کہ شما اے کارواناں دیما برگائے۔ بے شک اے راہ دراج ایں، بازیں مردم کہ استیں دم براں۔ یا مچی یک سیاسی پارٹی ءِ بیانے من دی، آئی ءِ توکا سابقہ چیئرمین آنی لسٹ استا۔ من واناں کو، واناں کو، اے لسٹ نہ کٹت۔ من دیست کہ گیشتر کہ استیں ٹھیکیداریانی دمبا کپتگاں۔ بلے ایشی مانا اے نہ کہ آ دورانا کہ اے چیئرمین بوتگاں، آ دورانا کہ اے بی ایس او ایکٹیو بوتگاں، آہانی رول نہ بوتا۔ آہاں ہچ نہ کتا، آہاں باز کتا۔ آہاں بلوچ اسٹوڈنٹانی یکجاہ کنگ، آہانا یک قومی سنچے دیگ و آہانا یک راہے پیش دارگا وتی رول پلے کتا۔ ایشی مانا ہمیش انت کہ یک مردمے ترا لفٹے داں چہ کراچی یونیورسٹی ءَ، ترا کہ استیں نیپا چورنگی ءَ باگ ہوں تو گوشے پہ ما ہچ نہ کو۔ آ وڑ نہ، نیپا آئی ءِ وسا نہ کہ نیپا چورنگی ءَ دیم ترا بروت، آئی ءِ مجبوری ءَ تا۔ بلے تا نیپا چورنگی ءَ ترا برتے گوں، ترا آئی ءِ کہ استیں شکر گزار بوگی ہے۔ تو ہر کسی وتی رولے، ہر کسی وتی کردے۔ مردم باید ہمیش انت کہ آؤکیں دور ءِ توکا مردمانی رول آنا ہم بچاری، بلے کوہنیں دور ءِ توکا آہانی کنٹریبیوشن چی بوتا، آئی ءَ ہم بچاری۔ دومی مرچیگیں سرحال ءِ دود و ربیدگ۔ بچا، ما یہ چیزے کمو کنفیوز مکناں کہ کلچر وسیع لفظے، دود و ربیدگ کمے محدود ایں۔ انچو کہ سنگتا ساری ءَ گوشت، موسیٰ شاید نام ءِ سنگتے کہ آؤ، موسیٰ۔ آئی ءَ کسے میٹیریل کلچر ءِ گپا رجا و نان میٹیریل کلچر ءِ گپا رجا۔ دود و ربیدگ تہنا نان میٹیریل کلچر ءَ را کسے سرجم کت کن۔ میٹیریل کلچر ءَ را کہ دومی آئی ءِ نام ءَ ٹینجیبل کلچرل ہیریٹیج، انٹینجیبل کلچرل ہیریٹیج و tangible cultural heritage. Tangible cultural heritage ہما ہاں کہ آ گندگ باں، آ دست جنگ باں، آ مارگ باں، آ پہریزگ باں، آ کستیں ڈیرینگ باں، پروشگ باں۔ چونکہ آثاراں، چونکہ مئے کلاتاں، چونکہ مئے لوگ ءِ بندگ ءِ وڑ و پیم ءَ، مئے کستیں دہکانکاری ءِ کارچ و داس و ننگار و ارین و اے چیزاں، ہرچی کہ کلچر ءِ توکا، ہما میٹیریل کہ ما کلچرل ہیریٹیج ءِ توکا گوشن، مطلب، دیما دئیگ ءَ نہ کہ ما تو ہر ہما چیزے کہ آئی کرنانی پیداوار ایں۔ اے نہیں کہ مرچی تو کہ استیں مثال برا چوٹی ہے جوڑ کنگ شروع کو، باندا روچا تو گوشے کہ اے منی کلچر ءِ بہر ایں۔ کلچر ءِ بہر بوت کن، بلے وہد ءِ گوزگا کو۔ کلچر ہما را گوشن کہ آ تئی پت و پیرکاں، تئی بن پیرکاں، تئی وہداں کہ استیں آہان بوت و اتکا۔ نو یکے میٹیریل کلچر ایں یا ٹینجیبل کلچر۔ ٹینجیبل کلچر ہما ہاں کہ آہانی نتیجہ کستیں تئی ملک یا تئی قوم یا تئی شناخت کستیں آ پجارگ بی۔ دومی نان ٹینجیبل یا انٹینجیبل کلچر ایں، کلچرل ہیریٹیج ایں۔ آ تئی قصہ ہاں، آ تئی چاچ ہاں، آ تئی بتل ہاں، آ تئی مہماندار، مثال ءَ برا پاگ کہ استیں، ٹینجیبل کلچر ءِ بہرے۔ پاگ کہ استیں، پاگ درہائیں نومیڈک ہر جاگہ کہ دنز و دوت و دہکانکاری و چوشیں ذریعہ معاش ءِ یا ذریعہ زندگی ءِ ملک ءَ، قوم ءَ، آہاں پاگ آہاں توکا است۔ مرچی ٹیلی ویژن ءِ دور ایں، افریقہ ءِ توکا ہم شما گندے کہ مہلوک ءَ را پاگ سرا، عربستان ءَ ہم مہلوک ءَ را پاگ سرا، پنجاب ءَ ہم مہلوک ءَ را پاگ سرا، سندھ و افغانستان ءَ ہم مہلوک ءَ را پاگ سرا۔ پاگ کہ استیں کہ ٹینجیبل کلچرل ہیریٹیج ایں۔ بلے پاگ ءَ گوں بندوکیں ہما روایات کہ استاں، آ تئی انٹینجیبل کلچرل ہیریٹیج ایں۔ تئی پاگ ءَ کہ استیں کس دست جت نہ کنت، پرچا آ تئی عزت ایں، آ تئی غیرت ایں۔ آئی ءَ را اگر کسی ءَ دور دات، یا تئی سرگ بروت ایں، یا کہ استیں تو وتی بیرہ بگرے۔ پاگ ءَ را تو یکی ءِ دیما ایر کو، ہونی ءِ دیما تو ایر کو، آ وتی ہون ءَ پابند ایں، کلچرلی کہ استیں آ وتی ہون ءَ معاف بکن۔ پرچا کہ پاگ تئی سر ایں، پاگ ءِ مانا و سر ءِ مانا یکے۔ میر رحمت کلمتی ادا اگاں پسنی ءَ، پسنی ءِ کسے ورنائے نشتہ، بلکہ میر رحمت کلمتی ءِ چک و نماسگانی بارہ بزان، بلکہ جندے ہوش مگی۔ نوک نوک جہاز در اتکگ تو آئی ءَ رندے قصہ کو، گوشی ما کراچی ایئرپورٹ ءَ اتکگوں، من کہ استیں کراچی ایئرپورٹ ءَ سیکورٹی من گوشتا، واجہ وتی پاگ ءَ دور کن، گوشتا نا، من پاگ ءَ دور نہ کیں۔ اے منی غیرت ایں، اے منی بلوچیت ایں۔ من جہاز ءَ سوار نہ بیں، بیرکیں دئیں، بلے من پاگ ءَ تر دست جنگ ءَ نیلیں۔ نوں گوشگ ءِ مانا ایش ایں کہ پاگ ءَ گوں بندوکیں کہ استیں روایت، بلوچانی توکا دگرے، پنجابیانی توکا دگرے، سندھیانی توکا دگرے، مرچی باندا پنجابی ہم گوشن کہ تینوں پگ نوں لگ گئی داگ، نواز شریف کہ گلینگ بو، نعرہ شروع کو کہ تئی پاگ ءَ را داگ لگ گئی، ایشی مانا ایش کہ آہانی توکا ہم پاگ ءَ را اہمیت استیں۔ بلے ہمے کہ اہمیت استیں یا مہمانداری، مہمان جند کہ استیں، ٹینجیبل ایں، مہمانداری ءَ گوں بندوکیں روایت کہ استاں، آ انٹینجیبل ایں۔ آہاں تو نہ گندے، دست جت نہ کنے، بلے آہاں تو محسوس کنے، آ تئی نسل در نسل ترا پیداک ایں۔ بس مہمانداری ءِ پیشہ روایتی بوتا کہ تئی لوگا ہرچی بوتا تو برتا مہمان ءِ دیما ایر کتا، تو مہمان ءَ وارتا۔ اور کلچرلی کہ استیں تو باؤنڈ بوتگے کہ تو دستا چہ ورگا نہ کشے تنکہ مہمان ہلاس نہ کتا۔ تو دستا را کشتا، ایشی مانا ہمے بوتا کہ مہمان وتی دستا ہم بکشی۔ تو وتی دستا اگر تو چارتا ورگ کم مان تو تشکی تشکی دپا کتا، دیر دیرا جاتا، بلے مہمان را ہمے تاثر داتا کہ ما انگا سیر نہ کتا، بوار کہ ما انگا سیر نہ کتا، تو باز نہ وارتا۔ اے تئی کلچرل ہیریٹیج ایں، تئی روایت استا۔ ما ہر وھدا کلچر ءِ گپا جناں، بلے ما کہ استیں کلچر ءِ لہتیں مخصوصیں چیزانی بارہ گپ جناں۔ ما کہ استیں ایشرا ایز اے ہول وتی آئیڈینٹیٹی ءَ، پرچا کہ کلچر یک انچیں چیزے، دود و ربیدگ یک کلچر انچیں چیزے کہ آ یک قومے ءَ را چہ دومی قوم ءَ جدا کنت۔ پرچا کہ آ تئی یکسویت ءِ یا تئی یکجاگہی ءِ، یکوئی ءِ کہ استیں نشان ایں۔ ما باز وھدا گنداں کہ مہلوک ءَ کلچرل روچ کہ شروع بو 2 مارچ ءَ، سکیں مزنیں کامیابی ءِ اولی یک و دوئیں سال ءَ کہ استیں وش نیوز ءِ برکت ءَ ما گوشاں، ما کہ استیں وش نیوز ءَ را سک باز ایر جت، ما نہ جا ایر۔ بازیں مردماں کہ استیں کوکار کو احمد اقبال ءِ نام ءَ، شاعری آئی نام ءَ، وش نیوز کہ استیں ٹارگٹ کو، پرچہ زندہ باد مردہ باد نہ کن، پرچہ فلانا نہ کن، پرچہ فلانا نہ کن۔ بلے وش نیوز ءَ تیوگیں دنیا ءِ بلوچاناں کہ استیں یک جاگہ کو۔ آہاں زبانے دات و آہانی زبان ءَ را کہ استیں یکسویت ءِ نیمگ ءَ برگ ءَ ات۔ بدقسمتی ءَ کہ استیں، یعنی کہ سرکار ءِ ادارہ کہ استیں ڈالچار کو، دومی نیمگ ءَ کمپنی ڈالچار کو، آئی ءِ نتیجہ کہ استیں وش نیوز مالی مشکلاتانی شکار بو و آ وڑا وتی پروگرام دیما برت نہ کتا۔ وش نیوز ءِ پروگرام کہ استیں ڈیرہ غازی خان ءَ مردماں چارے، ترکمانستان ءَ بلوچاں چارے، افغانستان ءَ بلوچاں چارے، افریقی بلوچاں ہم چارے، ہندوستانی بلوچاں ہم چارے۔ او ڈیرہ بگٹی و مری و کیچی و مندی و توپی و ایشاں ہم چارے۔ ای ماس میڈیا کہ استیں لینگویج ءِ اسٹینڈرڈائزیشن ءِ نیمگ ءَ کہ استیں سکیں مزنیں یک کردارے آئی استیں۔ بلے آ بند بوت۔ بازیں اے گپ پرے خاطر کہ وش نیوز ءِ نام منی ذہن ءَ آت کہ بازیں مردماں 2 مارچ ءِ کلچرل ڈے ءِ خلاف ءَ باقاعدہ مہم شروع کو۔ پرچہ کلچرل کہ استیں، کلچر رکینگ بی، دارگ نہ بی۔ بلے کلچر ءَ تک کہ تو نہ دارے، کلچر روچ ءَ تو نہ دارے، تو وتی آئیڈینٹیٹی ءَ کہ استیں، ہم آہنگی ءِ توکا نیارے۔ پرچہ کلچر روچ ءِ دارگ ءِ مانا ہمیش انت، روچ ءِ دارگ ءِ مانا اے نہ کہ تو اشترے بزور ءُ چہ لیاری ءَ کلفٹن ءَ برو۔ بلے ہمے اشترے ہمراہی ءَ 100 مردم، 200 مردم، 1000 مردم کہ استیں بلوچی پچ گورا کا، بلوچی دوچی پوشاک کہ استیں پوشی، پاگے سرا کا ہمراہ بی روت۔ حاصل مقصد ہما ہے، اشتر نہ تھانا۔ نوں کلچرل روچ ءِ دارگ کہ استیں، تیوگیں دنیا ءِ توکا، تیوگیں پاکستان ءِ توکا، تیوگیں افغانستان ءَ، دگہ جاگہ کہ استیں کلچرل روچ ءِ دارگ ءَ بلوچانی توکا یک قومی جذبہ دیما آورتگ۔ نوں مئے ٹینجیبل کلچر ءِ توکا کہ استیں، ہما کلچر کہ آ محسوس کنگ بیت، آ تباہی ءِ نیمگا روگا۔ ایشی ءِ توکا ما شما منن یا نہ منن۔ گوستگیں روچا کے ایل ایف ءِ پروگرام یا کراچی لٹریچر فیسٹیول ءِ پروگرام یا یک یورپی اسکالر یا کہ آئی ءَ بلوچی ءِ سرا، بلوچستان ءِ سرا کہ استیں، بلوچستان پالیٹکس ءِ سرا، بلوچستان ءِ سرا گوستگیں 20 سال ءَ برز انت کہ کار کتا کنگا یا آئی ءِ کہ استیں شہرہ آفاقی کتابے، the back to the future, آئی ءَ پی ایچ ڈی ءِ تھیسس آئی نبشتہ کتا۔ آئی ءَ کے ایل ایف ءِ پروگرام ءَ گوشتا کہ آؤکیں 50 سالانی توکا بلوچستان کہ استیں پنچ جاگہ بہر بی۔ و آئی ءِ نتیجہ کہ استیں بلوچ قومی تشخص کہ استیں پجار ءَ پشت نہ کپی۔ اچھا، ایشی سرا کہ استیں مہلوک ءَ کوکار، جگہ، ورناہاں را سوشل میڈیا پر کتگ کہ تو چون جرات کتگ کہ تو اے وڑیں گپے بجنے۔ آئی بچار، شما کہ استیں منی گپاں ہم گوش بدارے، تاں وتی ءَ مجنے۔ اورماڑا درات جیونی ءَ بروئے زمین لوگ بینے ءَ، آ دگہ زمین کے زرتا؟ حب ءِ توکا تو برو، حب ءِ توکا کئی آبادی کہ استیں چکیا پرسنٹ ہے؟ بیلہ ءِ توکا کئی آبادی چکیا پرسنٹ ہے؟ کوئٹہ ءِ توکا کئی آبادی چکیا پرسنٹ ہے؟ کوئٹہ کہ استیں اولی رندا کہ چارلس میسن وزٹ کتگا، منی گپ دراج بوگا ہے، من دلا۔ جیڑہ نہیں سر۔ ہاں؟ سر، کمو تو مارا ہمے چیز سرپد بدے کہ راج ءِ واسطہ اے دود ءُ ربیدگ ءِ کہ آئی کلچر ءِ، آئی ارزشت چی؟ چونکہ تو گپ جا کہ مٹیریل کلچر اور نان مٹیریل کلچر ءِ تہا چیز کہ است گیشینگ بنت۔ گڑا یک راجے ءِ ہاترا کجام کلچر کہ است گیش ارزشت داری، مٹیریل یا کہ نان مٹیریل؟ بچار، راج ءِ واسطہ دوئیں کہ استیں اہم آں۔ کلچرل ہیریٹیج ءِ کہ ما وہدے کہ گپا جناں، اے دوئیں تئی کلچرل ہیریٹیج آں۔ مٹیریل کہ استیں، ضرور نہیں کہ تو پاگ بہ بند ءُ یونیورسٹی ءَ برو۔ ضرور نہیں کہ تو، مرچی باندا کہ استیں ایشاں ہم بزنس جوڑ کتا، بلوچی پاگ ءَ را عزت داریں پاگ ءَ بلائیں سونی مٹے پر کتا، ٹک ٹک ٹکاریں کتا، مہلوک ءَ زراں سالونکاں گلا بالاں کہ ما بلوچی پاگ ریڈی میڈ کہ استیں چہ ساہیوالا، چہ خانیوالا کہ استیں بلوچی پاگ کاں، پاگ نے پگڑیاں کہ استیں سر بلوچ نام ءَ بکن۔ نوں ضروری نہیں کہ تو کہ استیں ہر جاگہ ءَ پاگ ءِ سرا بکن ءُ بگرد۔ بلے ایش انت کہ تو پاگ ءِ اہمیت ءَ بزان، تو وتی کلچر ءِ اہمیت ءَ بزان، مٹیریل کلچر ءِ جند ءَ بزان، تئی کہ استیں مانومنٹس آں، مثال ءَ بلے آرکیالوجیکل سائٹس آں۔ منا یک روچے اٹالین کولیگ ءَ فون کو، گوشی ما گوگل ارتھ ءَ چارتا، مہر گڑھ ءِ کہ استیں تقریباً ٹو تھرڈ، دو بہر ءُ سیک کہ استیں کورا برتا، دریا بولان ءِ نزیک ءَ لمبا ہے، کورا برتا۔ او شما ہچ کنگا نہ۔ ما گو ما ہچ کنگا نہ کہ ما ہچ کت نہ کناں۔ مارا اودا روگ ءِ واسطہ این او سی لوٹی، این او سی دیوک کہ استیں ما نہ آں۔ اچھا، دگہ سائٹے کہ استیں درتکا کوریا، یک سائٹے برتا۔ اچھا، لہتیں آرکیالوجیکل آرٹیفیکٹس درتکگاں۔ ورنائی ءَ چتا یکجاہ کتگاں، ایشاں کہ استیں یورپین آرکیالوجسٹ ءَ را فوٹو کشتا را داتا، آئی روچ من فون کنگا، گوشگا کہ وہ مہرگڑھ ءِ، دومی مہرگڑھ ءِ۔ اے ہم بوت کنت کہ چہ مہرگڑھ ءَ کوہن تریں۔ بلے کسارا اودا روگ ءِ، ایکسکاویٹ کنگ ءِ، کار کنگ ءِ اجازت نہیں، بلے کور ءِ کم کم ءَ بران بکن۔ اے منی تئی کسیں کلچر ءِ حال ہے۔ منی تئی اورل لٹریچر تیوگا کسیں کلچر ءِ بہر ہے۔ من تو چی کنگا اورل لٹریچر رکھنے کے واسطہ؟ اورل لٹریچر تہنا کسیں رند لاشار دور شاعری نہیں۔ اورل لٹریچر کسیں تیوگیں لٹریچر ہے کہ اورلی ترا ٹرانسمیٹ ہوتا۔ تئی قصہ ہاں، تئی چاچ ہاں، تئی بتل ہاں، تئی داستان ہاں، تئی لیجنڈز ہاں۔ ترا کسیں ایشانا رکھینگی چریشی چہ پیش کہ برو تو گار ببا۔ مثال برا نو کمپیریٹیو اسٹڈی بوگا ہے دنیا توکا قصہ ہانی۔ بلوچستان یک بلیک ہول ہے، اود ہچی نے، کسے حساب توکا نہیں۔ وجہ ایشیں کہ ما قصہ ہانی چنگ و یکجا کنگے بارہ ہچ وڑیں فکرے نہ کتا۔ او کلچر کسے اے دراتی کلچر ءِ بہر ءَ، پرچا کہ اے تئی قومی شناخت ءَ، اے تئی قومی آئیڈینٹیٹی ءَ، قومی شناخت ءَ کلچر گوشاں۔ ہر ہما چیزے کہ آ ترا گوں دومی بلوچ ءَ یک کن، آ تئی کلچرل ہیریٹیج انت۔ و آئی پہریزگ کسے تئی ذمہ داری و بنیادی ضرورت انت۔ جی او واجہ، چوشکہ تو مہرگڑھ ءِ گپ جا و آرکیالوجیکل سورسانی سائٹانی گپ جا، بلوچ کہ استی وتارا 11,000 سال پیسرگیں دودمانی ءِ واہند گوشی کہ آ مہرگڑھ ایں۔ او آ مرچاں یک عامیں تاثر ایشی کہ مہرگڑھ ءِ کہ دودمان ایں، آئی ءَ سندھ ءِ تہا، پنجاب ءِ تہا، اے دگہ دودمان کہ است متاثر کتگ انت، چو کہ موہنجو دڑو ءِ، ہڑپہ ءِ و ٹیکزیلہ ءِ۔ تو اے ہیال ءَ چون چارے؟ اے ہیال ءِ تہا چنچو حد ءَ راستی است انت؟ بچا، ما ہچ گوشت نہ کناں۔ تنی وھدی کس ہچ گوشت نہ کناں۔ انڈس ویلی سیولائزیشن ءِ بارہ ءَ کستیں بازیناں گوستگیں 100 سال ءَ چہ برزیں قیاس آرائی کنگا ہاں، کڑ جنگا ہاں۔ بلے تنی وھدی ہچ زانگ نہ بیت کہ انڈس ویلی ءِ مردم کے بوتگاں، کجام زبان ءَ گپش جتا، آیا یک زبانے ءَ گپش جتا، باز زبان ءَ گپش جتا، ما ہچ گوشت نہ کناں۔ آئی وجہ ایش انت کہ تنی وھدی انڈس ویلی ءَ ہرچ نبشتے کہ دست کپتا، آ وانگ نہ بوتگاں۔ تنکہ وانگ مہ باں تو ہچ گوشت نہ کنے کہ اے کجام زبان ءَ نبشتہ آں، آیا نشان ءَ، زبانے، یک زبانے، باز زبان ءَ، ہچ گوشت نہ کناں۔ یک ننکیں چکے تو بیار آ کسے کاگدے سرا لہتے چانکر بپاچی، ترا جست بکناں کہ ایشاں وان مانا بکن۔ تو ہم تنکہ ونت و مانا کت مکنے تو گوشت نہ کنے کہ باریں ننو ءَ چے نبشتہ کتا۔ انڈس ویلی ءِ ہمے حساب ءَ۔ تنا حدا کہ مہرگڑھے ما ہچ گوشت نہ کناں کہ مہرگڑھے کہ استے بلوچانی میراث بوتا، بلوچ آئی ءِ وارث آں۔ شاہی تمپ کلچر ءِ، کیچ ویلی ءِ، نال ویلی ءِ، کولواہ ویلی ءِ کہ استے وارث من و تو آں یا دگر بوتگاں، دگر نیمگیا شتگاں، گار و بیگواہ بوتگاں۔ البتہ یک چیزے آرکیالوجسٹاں گوشتا، و ایشی ءِ سرا درست تپاک آں۔ آ ایش انت کہ اے سائٹ بلوچستان ءِ سائٹانی کہ استیں سرا آبادی توکا پروش نیتکا۔ آ کہ استیں کنٹینیویشن استیں۔ مثلاً کیچ ءِ وادی کہ استیں چہ 4500 قبل مسیح ءَ بگر تا روچ مرچی کیچ ءَ مہلوک نشتہ و آباد انت۔ آیا اے بوت نہ کن کہ ہما مردمانی اوبادگ کہ استیں پشت پد من و تو آں کہ من تو نشتگاں، ہمے مردماں کہ ہمدا نشتگاں، ہمے وڑا کہ استیں مہرگڑھے کہ استیں بارہ ما ہمے گوشت کناں۔ پرچہ کہ آرکیالوجسٹ گیشتر کہ استیں آرکیالوجیکل سائٹس ہستاں، آ اودا کورانی لمبا بوتگاں، کوراں کہ وتی رخ بدلینتا، اودا آبادی یلہ داتا۔ بلے بلوچستان ءِ آرکیالوجیکل سائٹس کہ استاں، آہانی سرا آبادی کہ استیں، آبادی ءَ یک پروشے نیتکا، کنٹینیویشن استیں۔ او امکان و گمان ہمیش انت کہ چیزے چما چہ شما کہ استیں، ہمے کلچر ءِ وارث انت۔ جی ہو، واجہ۔ باقی سر، اگاں ما دنیا ءِ راجدپتر ءَ کہ وانیں، گڑا مارا گندگ ءَ کئیت کہ چونیں ہم زوراورے بہ بیت دنیا ءِ تہا کہ دگہ راجے سرا قبضہ کن، کلاں پیش آئی جہد ہمیش انت کہ آ یک راجے ءِ کلیکٹو سائیکی کہ استیں، نفسیات استیں، یا کہ آئی دود و ربیدگ ءَ ہوار تاریخ و زبان ءَ کہ استیں، مسخ کنگ ءِ کوشش ءَ کنت۔ گڑا انچو بلوچ زمین ءِ سرا ما گندیں کہ 2000 سال یا کہ پیسر یا کہ سرجمیں تاریخ ءِ تہا سک باز کہ 2000 سال سک کم ایں۔ سک باز کہ استیں راج اتکگاں، عرباں بگر داں پرتگیزاں درا، برٹش امپائر، بلوچ ءِ کش ءُ کراں درانی امپائر بیتا، مغل امپائر ءُ پرشین امپائر۔ گڑا آ کجام چیزیں کہ بلوچ ءَ اے انچو مزنیں سالاں پد، کالونیل جبر ءَ پد ہم وتی دود کہ استیں وڑے نہ وڑے ءَ داشتگ۔ ایشی دو وجہ ہم۔ بلے ایشی جواب ءِ دیگ ءَ ساری من شمارا گوشیں کہ 9 مارچ ءَ پنجابی کلچرل ڈے دارگ بوگا ایں۔ بلوچاں کہ سلسلے شروع کتگا، پدا پشتوناں ہم شروع کو، پاکستان ءِ توکا، سندھیاں ہم شروع کو، نوں کہ استیں پنجابیاں ہم اے سالا چہ شروع کتا۔ و ما ایشرا یلہ دیگا نہ وتی کلچرل ڈے، کلچرل روچ ءِ دارگا را۔ تئی، بچار، بلوچستان کہ استیں، بلوچستان و کردستان دو انچیں دمگ کہ آ کوہی دمگ۔ ادا مزنیں آبادیاں نشت و وتی لاپ کشت نہ کتا۔ ادا حملہ آور اتکگاں، جنان و پروشان بوتگاں، پدا شتگاں۔ یا نشتگاں، آرامش کتا، اود مہلوک کہ استیں برنجے، گلہ ے چیزے بوتا، رتا وتی ارواستان داتا، پدا کہ استیں دیمترا شتگاں۔ پرے خاطرا ایرانی زبانانی توکا بلوچی و کردی کوہنتریں زباناں، موسٹ آرکائک لینگویج کہ آہاں گوشاں، آ ہمے دوئیں زباناں۔ و آئی وجہ ہمیش انت کہ ایشانی سرا ڈنیانی لیگار کہ استیں نہ کپتگاں، کنٹامینیٹ آہاں نہ کتگاں۔ و آئی ہم وجہ ہمیش انت کہ ادا مہلوک ڈنی نیتکگ و آباد نہ بوتگاں۔ انگریزاں مثال ءَ بلوچستان ءَ را تاں شتاں، آئی ءَ کہ استیں یک اتحادی شکل ءَ قلات اسٹیٹ ءَ را کہ آئی ءِ توکا مکران، لسبیلہ، خاران و قلات ہوار اتاں، یک اتحادی شکل ءَ ٹریٹ کتگ ات، کالونی شکل ءَ نہ۔ درائیں ڈاکومنٹس آنی وتی توکا۔ آئی وجہ ہم ہمیش ات کہ ادا آہاں نہ کاروبار واسطہ کسی کسے مزنیں مارکیٹے گندگا اتکگا و نہ ادا کسے آہاں انکیا معاشی ذرائع گندگ اتکگ کہ آہاں گوشتی کہ ما ادا کاہن نو ادے ما را مٹیریل آرا کسے ایکسپلائٹ کناں۔ بلے نوں حالات دگر بوتگاں۔ نوں حالات دگر بوتگاں کہ نوں تئی سرزمین کہ استیں یک سوریں ٹکرے۔ ہر کسی چم بہ سکاں۔ ہر کس کئیت و گرگی لوٹی۔ و ما ساری کہ گپا جنگا تو آ یورپین اسکالر ایگا، آئی ءِ گوشگ ایش انت کہ تئی سرزمین کہ استیں زبردست کہ استیں دری مردمانا، نن بلوچانا، غیر بلوچانا وتی نیمگا کشگا انت۔ وسائل انچو باز انت، ترا ساحلے استیں۔ 700 کلومیٹر چہ دراجتر تئی ساحل انت، تئی تو چہ معدنیات ءَ پر و سیر ئے۔ تو کہ استیں درستیں قوتانی ٹیلگانی کہ استیں دیدوک ئے۔ نوں ترا یلہ نہ دیاں، نوں آ وڑ نہ کہ غوریانی لشکرے بیتے یا کہ استیں غزنویانی لشکرے بیتے یا کہ استیں ایرانیانی لشکرے بیتے، نادر شاہی یا کہ استیں چہ نادر شاہ و ساری کہ استیں ساسانیانی و آخامنشیانی و یا سکندر اعظم و جنان پروشان بکن، کشان بکن، ہرچی کہ پشت کپی کو روان پدا کہ استیں لشکر کہ رو، کدے ہارے کہ کیتے پدا روپانو کن تو روتے، ہار کہ رو پدا شنگر وتی گز کہ استیں وتی سرا چست کن۔ نوں آ دور نہ، نوں کاہن و نندگ واسطہ کاہن، نوں زمین نوں زوراں، نوں جائیداد زوراں، نوں آبادی کناں، نوں ہوٹل پچو کناں، نوں دکان پچو کناں، نوں کہ استیں رکشہ چلائیناں، نوں کہ استیں ریڈی زوراں۔ نیشنلٹی چہ شناختی کارڈ کشاں، ہما تئی میتگ تئی جاگہ ءَ۔ نوں کہ استیں تئی چیلنج کہ استیں چہ ہر وہد ءِ چیلنج ءَ چہ دیماتر ءُ گیشتر ءَ۔ رابرٹ واٹسن کہ استیں مینارٹیز ءِ سرا سکیں مزنیں اسکالرے، آئی ءَ 984 ءَ یک آرٹیکل نبشتہ کتگ ءَ، آرٹیکل ءِ سرحال ات، ٹائٹل ات، کین بلوچ سروائیو؟ آئی ءَ جست چہ وتا کتگ ءَ کہ بلوچ وتارا داشت کن؟ و آئی ءِ کنکلوژن ہمیش کہ بلوچ وتارا داشت نہ کن۔ اے 84 ءِ گپے، مرچی چہ 30 سال ءَ ساری۔ پرچہ داشت نہ کن؟ پرے خاطرا کہ بلوچ وتی بلوچیت ءَ ہما وہد ءَ داشت کن کہ آ چہ کوہ ءَ ایر بئیت۔ اگاں کوہ ءَ ایر بئیت، مارکیٹ آئی دستا چہ روت۔ تعلیم آئی دستا چہ روت ایں، ملازمت آئی دستا چہ رواں۔ چہ کوہ ایر کیت ایں، آ کہ استیں دگرانی دست چیرا ایں، مینارٹی توکا ایں، آ مجبور ایں کہ وتی زبان ءَ یلہ بداں، آ مجبور ایں کہ وتی دود و ربیدگ ءَ یلہ بداں، آ مجبور ایں کہ وتی وے آف لائف ءَ استیں، زندگی زند گوازینگ ءِ رہبند ءَ آئی ءَ بدل بکن۔ پرے خاطرا کہ استیں بلوچ ءِ مستقبل منا، من ءَ رابرٹ ورسنگ ءَ روژنا گندگا نئیت ایں۔ و ہمے گپا را ہنو کہ استیں کے ایل ایف ءِ دیوان ءَ ہمے ورنائیں اسکالر ءَ جتگ ءَ۔ نوں کہ استیں تئی چیلنج دگر ءَ، نوں وہد بدل بوتگ۔ ترا کہ استیں انگریزاں وت و شت ءَ ہپت جاگہ بہر کو۔ ہپتیں جاگہانی توکا کہ استیں تو ہما یکیں جاگہے توکا کہ تو نندگا ئے ہم پدا ترا دگہ چار پنچ جاگہ بہر کنگ ءَ ہر روچ شورا جنگ بوگا ئے۔ نوں کہ استیں بلوچاں گوشتا بنگا مور ایمن مبو، ما بنگ نوارتا ور ما ایمن مبا مادے۔ جی ہو، چوش کہ تو گپ ءَ کہ انوگیں آداں زورگرے کئے کہ آئی معاملات باز آں، سرجمیں کاروبار ءَ، سیاست ءَ، زمین ءَ، ڈائیورسٹی ءَ کوشش کن۔ گڑا ہمے گپ سوال ایں کہ تو کہ جنگاں چار ئے، جنگاں راجانی کہ استیں نفسیات، سرجم مٹ، نفسیات، آئی لٹریچر، میوزک، آرٹ اور سرجم لائف اسٹائل کہ استیں جنگاں مٹ کتگاں۔ او اے 200 سال ایں کہ بلوچ ہم، بلوچ زمین ہم جنگ ءِ آماچ ایں۔ گڑا تو اے دوئیں صدیں سالاں بلوچ ءِ نفسیات ءَ چے مٹی گندے؟ 200 سال پیسر بلوچ نفسیات یا کہ چاگرد چون بوتا و مرچی چون ایں؟ Comparative view. بچا ما کہ استیں تاریخ ءِ توکا جنگ وت معتبر کتا، اے گپ ءَ منگی ایں۔ اے وجوہات چے بوتگا؟ آ دگہ گپے۔ ملامت کے بوتا؟ آ دگہ گپے۔ من بدل خان کہ استیں ما چاکر ءَ ملامت نہ کن کہ آئی جنگ کتا۔ پرے خاطر ءَ ملامت نہ کن کہ چاکر کہ استیں آ دور ءِ ذہنیت ءِ پیداوار بوتا۔ آ دور ءَ کہ استیں تئی لوگ ءَ یک جنوزامے کیت یا جنینے کیت تو باہوٹ بی گوں وتی مال و مڈی ءَ، تو آہرا چاکر خان وڑے بادشاہے، چاکر خان وڑے سردارے آہرا پناہ دنت۔ و دومی قبیلہ ءِ مردم کاہنت و آئی ءِ مال و مڈیاں کہ استیں لٹنت و پلنت و رواں و پدا کہ استیں نہ کمپنسیٹ کنگ ءِ گپا جناں و نہ کہ استیں معافی لوٹگ ءِ گپا جناں۔ آ دور ءِ توکا اگاں چاکر ءَ کہ استیں گوہری ہرانی بیرے گرگا کہ استیں پاد میتکیں لانک مہ بستیں، آ تاریخ ءِ توکا کہ استیں نامے پوتا، بدیں نامے پوتا اشتگ ات۔ رندا کہ ہرچی جنگ بو، مثال ءَ برا شما داستاناں بوانے، تاں 30 سال ءِ جنگ کہ ما گوشاں، ما نزاناں باریں 30 سال ءِ جنگ جاری بوتا، 20 سال ءِ جنگ جاری بوتا، 35 سال ءِ جاری بوتا، پرچا شاعری گوشی کہ 30 سال ءِ جنگ بوتا۔ 30 سال ءِ جنگ ءِ توکا شما ہچ جاگہ نہ گندے کہ گوہرام کہ استیں گوشتا کہ ما منی مردماں ردی کتا و مئے جنگ ءَ ہلاس کنی۔ بلے انو مئے گوشگ ءِ مقصد اش کہ مئے جنگ گیشتر کہ استیں وت وتا بوتگ۔ بلوچ ءِ بیر گوں بلوچ ءَ کہ بہ بی، گڑا آئی ءِ بہادری کہ استیں ہچ دارگ نہ بی۔ بلے بلوچ ءِ بیر گوں دگر ءَ بہ بی، گڑا کہ استیں گوشی تو وارا گی کنی۔ مسئلہ ئے نہ، پسے برتگی، گوکے برتگی، چی برتگی۔ نوں جنگ ءِ کہ استیں، ما آ وہد، آ دور بدل بوتگا، مارا تنی وتی کلیکٹیو سوچ ءِ کہ استیں کمی ءِ۔ مارا کلیکٹیو سوچ نے، بحیثیت بلوچ کہ استیں، بلوچستان ءِ انٹرسٹ ءَ یک چیزے وتی ذہن ءِ توکا بدار ئے۔ ما آ وہد ءَ گوشاں کہ بلوچی، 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 بلوچی۔ براہوئی بلوچی مئے زبان ءَ، بلے یک چیزے وتی ذہن ءِ توکا بدار ئے کہ تنکہ تو بلوچانی بلوچستان ءَ را رکینت نہ کت، تو نہ بلوچی ءَ رکینت کن ئے، نہ تو براہوئی ءَ رکینت کن ئے، نہ تو وتی دود ءُ ربیدگ ءَ رکینت کن ئے، نہ تو وتی پجار ءَ رکینت کن ئے۔ من نہ گوشی آزادی و علیحدگی و فلانا فلانا۔ ودن پاکستان، ودن ایران، بلے تئی بلوچستان ءَ بہ بی کہ آئی توکا تئی میجورٹی بہ بی و ترا وتی فیصلہ ہانی کنگ ءِ اختیار بہ بی۔ اگر تئی سرزمین ءِ توکا تئی میجورٹی کہ استیں پچ گرگ بو، کم کنگ بو، گار کنگ بو، گڑا تو پشت نہ کپے، گڑا تو تئی نہ تئی زبان پشت کپی، نہ تئی کہ استیں پجار پشت کپی، نہ تئی کہ استیں تو 10 پاگ، یک پاگے جاگہ 10 پاگ سرا بکن۔ بلے وتر داشت نہ کنے۔ او تاریخ کہ استیں چہ ظالمیں چیزے، تاریخ ہر وقت دیما رو، پشتا نہ۔ تو گوشے کہ مرچی من وار گیگے، بلے باندا کہ استیں من وار راستر بی۔ نہ، تاریخ کہ استیں وہد دیما روان ہے۔ وہد یک برے ترا گورگندے جتے، ترا دورے دات، گڑا تو کہ استیں پدا وتی پاد کنگا،